گورنمنٹ بوائز مڈل اسکول بہمن تربت میں اسکول کے ہیڈ ماسٹر عبدالستار بلوچ کے زیر صدارت تقریب منعقد ہوئی، جس کے مہمان خصوصی میونسپل کارپوریشن تربت کے میئر بلک شیر قاضی بلوچ اور اعزازی مہمانان گرامی یوسی چیئرمین جاوید کریم، کونسلر مراد بخش اور سابق ہیڈ ماسٹر نبی بخش تھے۔ اسکول کے طلبہ نے استاد کی عظمت اور تعلیم کی اہمیت پر تقاریر، نظم، گانا، مزاحیہ نیوز اور ڈرامہ پیش کر کے شرکا سے داد وصول کی۔ پروگرام کے انعقاد میں یونیسیف ESP کیچ نے تعاون کیا تھا۔ ہیڈ ماسٹر عبدالستار بلوچ نے تقریب سے خطاب کرتے ہوئے پروگرام میں تشریف آوری پر میئر تربت بلک شیر قاضی اور دیگر مہمانوں کا شکریہ ادا کیا اور اسکول کے مسائل گوش گزار کیے۔ میئر تربت اور یوسی چیئرمین نے مسائل حل کرانے کی یقین دہانی کی، جبکہ میئر بلک شیر قاضی نے مڈل اسکول کو ہائی اسکول کا درجہ دینے کے لیے MPA اور پارٹی قائد ڈاکٹر عبدالمالک بلوچ سے بات کرنے اور دیگر مسائل حل کرانے کی یقین دہانی کی اور یوسی چیئرمین جاوید کریم نے تقریب میں مختلف سیگمنٹ میں حصہ لینے والے طلبہ کے لیے اسکول وردی اور بوٹ فراہم کرنے کا اعلان کیا۔ آخر میں یوسی چیئرمین جاوید کریم نے اسکول کے سابق ہیڈ ماسٹر نبی بخش بلوچ کو ان کے تعلیمی خدمات کے اعتراف میں سابق وزیر اعلیٰ بلوچستان ڈاکٹر عبدالمالک بلوچ کا کتاب تحفے میں پیش کیا۔ تقریب کے آخر میں ریفریشمنٹ کا اہتمام کیا گیا تھا۔ پروگرام کے حوالے سے ہیڈ ماسٹر عبدالستار، یوسی چیئرمین جاوید کریم اور میئر تربت بلک شیر قاضی نے بتایا۔ سر، مرچی اے پروگرام ءَ ما کہ اتکگ ات، ایشی گندگ ءَ است، منا باز وشی بو، گونڈوانی کہ صلاحیت اتاں، ایشانی کہ ایونٹ کہ استے جوڑ کتا، ایشاں کسانیں ڈرامہ، نظم، شاعری، تمام تقریباً استے ایشاں چی استے زرتگ اتاں۔ اور باز منا وشی بو کہ کسانیں نوجوانیں گونڈوانا ایشانا اے پیمیں استے صلاحیت است۔ پرچہ اے باز ضروری انت کہ وانگ و یک حصہ اے، آئی ءِ گوما اے درائیں ایکٹیویٹیز آنی بوگ ہم باز ضروری انت۔ ہمے پیما باید ادا اسپورٹس ایونٹ ہم بہ باں، اسپورٹس ادا ٹورنامنٹ ہم بہ باں، اسکول ءِ اسپورٹس ویک آں، آ یقیناً بنت انت۔ تو گونڈو بچار، تنا تعلیم اسے سکگ، تنا کتاب ءِ وانگ نہ انت، اے درائیں چیزاں چی ہم باز سکگ انت۔ تو اے میسج دیگ ءَ ہاں، اے وانگ ءَ ہاں، اے کہ پروگرام ءِ تیاری ءَ ہاں، آ ٹیم ءَ اے سکگ ءَ ہاں۔ اور اے اسکول ءَ را من دیست، من باز وشی بو، من چونکہ وتی اسپیچ ءِ تہا ہم گوشتگ ءَ واجہانا کہ ایشی تعداد باز ایں، باید ایں مئے اولی کوشش ہمے بہ بی کہ ما اسکول ءَ را استے اپگریڈ بکنائیناں۔ تو منا امید ایں انشاءاللہ کہ ما مایوس نہ بیں، چون ما گوشتہ واجہانا، ما کوشش کنیں، مئے لیڈر، مئے راہشون، پارٹی ءِ پریزیڈنٹ ڈاکٹر مالک صاحب، آئی ءِ استے وتی ویژن ایں، پارٹی ءِ وتی ویژن ایں کہ استے ادا تعلیمی ادارہانا ما استیں، آہانا ویل اکوپ بکنیں، آہانا شر بکنیں تاکہ مئے گونڈو استیں شریں تعلیمی ادارہانی تہا شریں تعلیم حاصل کت بکناں۔ تو ما گوں آئی ءَ استے آئی ءِ نوٹس ءَ کاریں، انشاءاللہ آئی ءَ ریکویسٹ کنیں کہ آ اے حوالہ ءَ استے وتی کردار ادا بکن تو ایشی ءَ را استے زوت ءَ چہ زوت اپگریڈ بکنائینی اور آئی ءَ چہ بعد پدا ہرچی کہ دگہ اسکول ءِ ریکوائرمنٹ ہستاں، آہانا ہم ما گوں وتی سنگتا بننداں و آہانا استے آؤکیں کہ بجٹ کیت آئی ءِ تہا ما استے انکلوڈ بکنائیناں اور ادا اسکول ءَ را استے بہتر ءَ چہ بہتر بکناں۔ تو مرچی ہمے مڈل اسکول بامن ءِ جو اسٹاف ءِ یعنی بدولت ءَ چہ، ما وتی ٹیچرانی کمک ءَ چہ، محنت ءَ چہ یک شریں اسکولے توکا وتیگا یک پروگرامے اڈ دات۔ ایشی توکا مئے اسٹوڈنٹ جو کہ ہستاں، ایشاں سک باز محنت کو، باز اسٹوڈنٹ ماشاءاللہ شریں پرفارمنس کو، پرچا کہ ایوڑیں پروگرام ہستاں، یعنی کہ وانگ ءِ حصہ آں۔ اے ہرچ وقت ءَ چون اے مارا ایوڑیں پروگرام اسکولانی توکا اڈ دیگیں، بلے ایشانی واسطہ مارا یعنی کہ بازیں کمک و مدد لوٹی، پرچا اے یک مڈل اسکولے، ایشی تعداد ماشاءاللہ 400 پلس ایں۔ ایشی مینیج کنگ، انتظام کنگ یک بلائیں کارے۔ نوں ما لوٹاں کہ ہرچ وقت ءَ یعنی کہ اگاں جلدی نہ بی، بلے سال ءِ سرا کم از کم اے وڑیں پروگرامے بکناں تاکہ گونڈو جو کہ مئے ہستاں آ گیشاں چہ گیش دلچسپی بزورنت و اے وڑیں پروگرام توکا بیایاں، یعنی کہ انٹر بباں۔ سر، منی نزدیک توکا من وت اسکول توکا تقریباً 23 سال گوازینتا، بلے اے پروگرام کہ مرچی بوتا، من چشیں پروگرام بسنت پہ یک ہائی اسکول واسطہ اے نزدیک وراں سر من نیتا۔ چشیں پروگرام اسکول توکا اے نزدیک وراں من نیتا، خاص کر یہ گونڈو یا دا تلاوت کت تو ایشی تلاوت مٹ وتی وتا سر۔ وتا۔ اور منا چی معلوم بوگان کہ اسکول ءِ توکا اسٹاف ءَ بغیر تا طالب ءَ بغیر قابلیں چک ادا ہستیں، اسٹاف بھی قابل ہستیں۔ کاش کہ مارا پدا وقت بوتیں، اے اسٹاف ءِ توکا مارا دوبارہ ما شامل بوتیں۔ اے پروگرام تعلیم ءِ یک بہرے ایریں، تعلیم ءِ یک جزے ایریں کہ یک چکی ایچو مردم ءِ دیما پاد کیتیں، آ وتی قابلیت پیدا کنتیں، آئی ءِ توکا آ چہ ججکی بیتیں، آ درسینا ختم بیتیں ایرکیں آواز ءِ توکا۔ ہمے گونڈو باندا روچ اسکول ءِ توکا، پت و ماتانی توکا، بازار ءَ ہرچ مسئلہ مسائل بیتیں، ہمے گونڈو دیما کیتیں، ڈائریکٹ ہمے گپ رپانا جنتیں کہ تو اے چیزا بگو، تو آ چیزا بگو سر۔ مرچی ما بہمن اسکول ءَ شما پروگرامے اڈ داتگا۔ اے ٹیلنٹ اسٹوڈنٹ ءِ توکا من دیستاں، ایمانداری من ہمے سمجھاں کہ اے بہمن ءِ گورنمنٹ اسکول پورا نہ بوتا۔ انچو بہ سمجھے کہ ما یک اسلام آبادی ءِ ہما اسٹوڈنٹانی توکا اے مردم گونڈو ہما وڑا شمار باں۔ پرچا کہ ایشی توکا ٹیچرانی، ہیڈ ماسٹر یک بلائیں محنتے بوتا۔ آ محنتا چہ مرچی ما نے ہمے دیستا کہ اے پروگرام باز کامیاب بوتا۔ او ما ہوں اے گپ ہم زانیں کہ آؤکیں وقتا چہ بہمن ءِ اسٹوڈنٹانی توکا ہمے دے سی سی ایس ءِ ٹیسٹ ہم پاس کناں اور دگہ ڈاکٹر ہم دا چہ در کیتے، انجینئر ہم دا چہ در کیتے۔